سلام تعنا هبلي كم يصنحكم خبركم تملكتنا حصرت زينات الساعات حزنا لكم قريبنا لنا لوام قبل كدان مساكم كصنحي أبزوبا مبرا ورداتا صرا ومبرتا أصبن صعدا أنبان كاب استسالطو بلصات سرحتي وفرعك أبا حمد الماين تمكرون مقسام زعلم عودت تساليطو أفت عودت كاب كلل ورداتاتن زوباتاتن استوصاصو سب مويا حرشان زتساتفو خوينم صبو تمكرو خم زرخبون أفت اوان غليصم أفت عودت زترخبو حلاف بيرو حرشان هافت تفطرو تግራይን ዶክተር ኢያሱ አብርሃ ለተዝዕመም ዘለዎ ፍሪ ብምንአድ ቀጻልነት ክህልዎ ሚዒዶም بيت مخري وردا أحساء سناي من محدار كنقص زتوادد تصعري يتقلبيلو اتو بيت مخري أفتات ماسرح قومت كوميتي وردان طاويان قمقيمو أمن قاس سناي من محدار حزب زي قلقل نابت حتاتنت أمنصا بزي أقباب زعدل زولو مريتن نمتراف تحتاتنت نمرقاتن أبيات مخريت انكيران كسرحة أفوق باي وردا أحساء آيتنا قاس تخلى قليتهم تساتفتت مدرخ بوغنوم نسلام لمعاتن سناي من محدارن تأمتهيبهم كم زصرحو قليتهم ركب حبريتان وردا أحساء كم زصبصبو ناي بزح عمتات زنبرت صقم لاوندري حفشاو هوسبيتال سحول كم استفتحه اتو هوسبيتال قليصو بمتحوار بيرو طعنا تግራይን تكال جبار سناي منشن فور منشن حجز لاوندري حفشاو هوسبيتال سحول شره خمس تجبره اتو هوسبيتال افليطو وانا سراحه كايد هوسبيتال سحول شره ايته ارمياس قعش اتز تجبره حجز بممسكان اب اوان مطبحتي زلعله ربحه كم زلو بمغلاص ካልኦት ሓገዛት ተጠናኺሩ ክቕጽል ጸዊዖም ሰራሕተኛታት እቲ ሆስፒታል ብወገነን ብዙሕ ዓመታት ብኢደን ንሓጸባ ዝበጽሐን ዝነበረ ድኻም ከም ዘቃልለለን ገሊጸን ርክብ ህዝቢ ሓፈሻዊ ሆስፒታል ስሑል ሽረ ከም ዝጸብጸቦ بمحدار كتما مايجو نسلسة 113 سدرا سوات 140 كاري متر منبر بوتا خمز عدلة أفليتو دقم حزب تግራይ ካብ ጽንተት ንምድሓን ክቡር መስዋዕቲ ከም ዝኸፈሉ ዘዘኻኸሩ ስድራ ስዋት በምሕዳር ከተማ ማይጨው ኣብ ጎኒ ስድራ ስዋት ጠጠው መባሉ ዝምስገን ተግባር ምዃኑ ተዛሪቦም ሓላፊ ቤት ጽሕፈት መሬትን ካዳስተርን ከተማ ማይጨው ኣይተ ባህሩ አስፋው ነቲ ክቡር ዋጋ ዝኸፈለ ጀጋኑ ስዋት ስድሮም ንምሕጋዝ ናይ ኩሉ ሓላፍነት ክኸውን ጸዊዖም ብቐጻሉውን ካብ ስድራ ስዋት ብተወሳኺ ንልዕሊ 1600 ሃርበኛታት 3 ምዕራፍ ንመንበር ዝኸውን ቦታ ከም ዝዕደል ኣይተ ባህሩ አስፋው ወሲኾም ገሊጾም ከንቲባ ከተማ ማይጨው ኣይተ ዮሐንስ አዱኛ ስድራ ስዋት ዝግብኦም ብዙሕ እኳ እንተኾነ ብዝተረኸበ ሃፍቲ ደገፍ ብምግባር ንኽተባብዑን እቲ ምምሕዳሩን ኣብ ጎኖም ከም ዘሎ ንኽግንዘቡን ንመንበር ዝኸውን ቦታ ምዕዳሉ ሓቢሮም ከም ጸብጻብ አስናቀ መሐመድ ናብናይ ወጻእ ዜና እንትንሰግር ርእሰ ከተማ ሱዳን ካርቱም ንምቁጽጻር ኣብ ዘካየድዎ ዘሎ ውግእ ዘንሰሓቡ ዕጡቋት ግፍዒ ከም ዝፈጸሙ ቢቢሲ ዝረኣዮም መርትዖታት የመላኽቱ እታ ከተማ ቅድሚ ኣስታት 2 ዓመት ኩናት ሕድሕድ ካብ ዝጅመራት ሒዙ ብሓይልታት ህጹጽ ደገፍተ ተሓይዛ ከም ጸንሐትን እንተኾነ ግን ሰራዊት ሱዳን ንመብዛሕትኡ ክፋል ዳግማይ ከም ዝተቋጻጸረ ይግለጽ ኣብ ዝሓለፈ ሰሙና ሰራዊት እታ ሃገር ንካርቱም ከቢቡ ጸኒሑ እዩ ብማእኸላይ ሱዳን ኣቢሉ ካብ ደቡብ ብምግስጋስ ኣብ ሰሜንን ምብራቕን ዝርከባ ኣውራጃታትን ከተማታትን ኣብ ዝተቆጻጸረሉ ዝነበረ እዋን ዝተረፉ ዕጡቋት ሓይልታት ህጹጽ ደገፍ ናብ ማእኸል ገጽ ከም ዝተደፍኡ ጸብጻብ ቢቢሲ የመላኽት ሰፊሕ ከባቢታት ናይቲ ዝተቆጻጸርዎ መሬት ሙሉእ ብሙሉእ ዓንዩ እቲ ከባቢ ብዝተበላሸወ መኻይን ዝተደርበዩ ኣቑሑት ገዛ ተረፍ ዝተዘመቱ ኣቑሑትን ካልኦት ፍርስራስን ሰፊሕ ዕንወት ከም ዝተፈጸመውን የረድእ ሰራዊት ሱዳን ሰብ ኣልቦ ነፈርቲ ተጠቒሙ ጎደና ብጎደና ካብ ምቅላስ ዝተረፉ ዕጡቃት ክወፁ ዝጽውዕ ወረቓቕቲ ይብትን ከም ዘለውን ተገሊጹ ቢቢሲ ጸሪሑ ገብረ እግዚአብሔር ገዳሙ ከም ዝጸብጸቦ ኣብ ኢራቅን ሶርያን ዝርከብ ላዕላይ መራሒ ጉጅለ እስላማዊ መንግስቲ አይኤስ በአሜሪካ ዝምራሕ ጥምረት አባላት ሀገራዊ ስለያ ኢራቅን ሓይልታት አሜሪካን ብዘካየድዎ ስርሒት ከም ዝተቀተለ ቀዳማይ ሚኒስተር ኢራቅ
أفليتهم بأبو كديجة زفلت عبد الله ماكي مسلح الرفاي أب عالم كابزنبرو حدقنيا شبرتي أصر منبارو قدامي منستر محمد شيع السوداني قليصهم أب معراباو جزءات عراق الأنبار علام أزوق مدقعة أير بزكايدو كم زكايدن بزدما كابك أنت ما راح تحدث خنا حلافي نايزل على وسانة ذهب أكل أي إس خنن بعلم درجة بأي إس زكاية سرحيتات لوجستيكن تلمن مهندسن حلاف نزنا برو ريفاي كم استغتله ما أخلي إز أمريكا قليصو من نت ريفاي حيلتات أمريكان عراقن أبز حلفة بزكايد ووفر مليتو كابز هذا ملو كابز تأكد DNA بزتجبر مرمرة كللي وخمس خالو تحبيرو جنرال مايكل إريك كورلا رافاي أب عالم حدا كافتم أقدستي أبيالات IS ينيرو دحر مبالهم أشبرت مقتال كنقصلو لينا أب أمريكا خونا زبانا نزركبو محازوسنا مشارختنا أبالات أب حدا غازو ودابتات مفراس كنقصلينا يلوم كنصبصاب ويان تبوزنه حصرت زينات الساعة زازمنا سلام